اچو ته محبت ڪريون، محبت مگر ڪنهن سان؟ پنهنجي ماء پيء سان، پنهنجي ڀاء سان، پنهنجي ڀيڻ سان. اچو ته محبت ڪريون الله رب العزت سان، رسول الله صلي الله عليه وسلم سان، قرآن مجيد سان ۽ پنهنجي اسلام سان. اچو ته محبت ڪريون پنهنجي گهر واري سان، پنهنجي مڙس سان، پنهنجي اولاد سان. پوء هي ويلنٽائن ڊي؟ نه، هرگز نه. ڇو؟ اسان کي بدبوء اچي ٿي ان مان هوس پرستيء جي، جنسي درندگيء جي، فحاشي ۽ عريانيء جي، حيا جي ختم ٿي وڃڻ جي، عورت جي بي عزتيء جي، مغرب جي بيهوده ثقافت جي. ڀلا محبت جو ڪو خاص ڏينهن مقرر آهي؟ نه، محبت ته سڄو سال آهي. پوري زندگي آهي، پر جيڪڏهن پاڪيزه آهي ته، جيڪڏهن محض لذت جو سامان نه هجي ته، جيڪڏهن چار ديواري جي حفاظت هجي ته، محبت جو اظهار ڪنهن ڏينهن جو محتاج ڪونهي. پوء هي ويلنٽائن ڊي، هيء اسان جي رسم ئي ڪونهي. هيء انهن جي رسم آهي، جتي لاکون ٻار بغير پيء جي آهن، جتي عورت براء فروخت آهي، محض بازار جو سامان آهي، جتي ڏينهن رات عزتون لٽجن ٿيون، جتي ڀيڻ ڀاء جو تقدس ڪونهي. جتي رشتن جو تقدس ڪونهي، جتي عزتون لتاڙجن ٿيون، اهي ملهائيندا آهن اهڙي ناپاڪ محبت جو ناپاڪ ڏينهن. ته پوء اهو ڪير آهي جيڪو اسان تي ائين مسلط ڪرڻ چاهي ٿو؟ الله رب العالمين قرآن مجيد ۾ فرمائي ٿو، الشيطان يعدڪم الفقر ويأمرڪم بالفحشاء، شيطان اوهان کي تنگ دستي کان ڊڄاري ٿو، غربت کان ڊڄاري ٿو ۽ فحاشي ۽ بي حيائي جي ڪمن جو حڪم ڏئي ٿو. هي اهي آهن، جيڪي مؤمن ڀيڻ جي مٿي تان رئو لاهڻ چاهين ٿا، جيڪي گهر ۾ محفوظ عورتن جي عزتن کي لتاڙڻ چاهين ٿا، جيڪي مردن ۽ عورتن کي بازار ۾ وڪڻڻ چاهين ٿا، اهي ناڪام ٿيندا، ضرور ناڪام ٿيندا. ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب اليم في الدنيا والآخرة والله يعلم وانتم لا تعلمون. اسين ته مسلمان آهيون، غيرت اسان جي ثقافت آهي، اسين بنت حيا آهيون، حيا اسان جو زيور آهي، اکيون جهڪائي رکڻ اهو رب جو فرمان آهي، پاڪيزه مرد پاڪيزه عورت جي لاء آهي، اها اسان جي سڃاڻپ آهي ته پوء اي منهنجي مسلمان ڀيڻ، اي منهنجا مسلمان ڀاء، چئو ته نه، هرگز نه، ويلنٽائن ڊي ڪڏهن به نه، اچو ته محبت ڪريون مگر پاڪيزه محبت. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.